سلام، در ویدیو دخوازن ادامه آموزش .NET Core که خوانی به پیشن از هیمن 10 ساله تا 11 ساله همسه کم و همسه .NET کم دوره که بر شروع کنی دوره .NET Core از صفر تا هر درک بگیم. اولا در واقع پایه که گپ کنید چند دونه ما گپ کنیم که سعی دکم گیمتر گپ کنیم، بیشتر بحث در واقع عملی برتر یعنی سراغی. خب هم در این بحثا در واقع در چیا در مورد NuGet گپ کنیم. NuGet چیه؟ خب یعنی حالا بجن سراغ NuGet هم در بجن NuGet چیه و package. فرض که هم درخواستیم PDF چک کنی، CSV چک کنی، Excel چک کنی، یه سری کارنا انجام بدنی. اگر کدک آماده نوه او استفاده کنی مجبوری اخه بنیسی، مجبوری فایل از وکنی چک کنی، تغییر بدنی، اضافه کنی، فلان کنی. اگر اختناق اما با خوازنی اخه بنا چک کنی، سا هر کاری که خوازنی هاکو بنیسنی PDF چکه، سا هر کاری که مثلا Excel چکه، CSV چکه، سا هر کاری که در خوازنی گه پروژه جدا خوانی یا گله کلاس خوانی. کل پروژه ما فکر پروژه ما پروژه که خوازنی ماشین سای ساده من نیست، کل ارته کلاس ما کل کلاس فقط مثلا ارته ماشین سا مثلا در خوازنی PDF چک کنی، ارته ماشین سا مثلا در خوازنی کار اگه انجام بدین که مثلا چه مثلا CSV انجام کل کار انجام بدین که و برن نده. فکر ارته اوی دنیا گلک برنامه همه اونا برنامه مثلا ویژ قطعا از CSV و از CSV چکه، قطعا PDF چکه، قطعا Excel چکریه. خب اگر بنا کدانا در دین از استفاده کنم چقدر رنده یا از آخر کد نیستی من آزم دونم که دین استفاده کن. مثلا کد و کار خواستگاه مشخصه کس عدد کس ایتونجی دخواه. خب پس چه بهتره که از اشکم در واقع چیزا که بنویسم. یه سری شرکت مایکروسافت یه سری تشتنا خره package ان خره از اشاره کن دوینا ایدنش استفاده کن. خب پس وناگه برنامه دنه که در دنه دونه هنه خوزا تشتر بنیسن خرگاه استفاده کن گه در دویننده خود شرکت مایکروسافت یه سری package خره سری کارنا اگه در دویننده. خب پس ونا کد سایت که در واقع اسم NuGet تو ونا دوینی ونا هر کاری که گود من انجام ده کتابخانه نا ابی انده او سایت ایجن ایجن package در واقع در اون اون ایجن package هر package. پس از این فرما گفتم package منظور من کتابخانه. package ها هر package یه سری توضیحات خواه description خواه یه سری version خواه تو اشیا هر از هر develop که هر develop که develop هر develop که انجام feature جدید انجام میشه اشیا که version بدی. پس version خب پس تو اشیا که گفته package package جدید استفاده کی dependency ویجی اشیا که گرگنده مشخص کی چرا وی package ها وی چیانا اشیا کم در واقع استفاده کم سا وصلوم یا اشیا که من خودی سایت دانلود کم یا اشیا که ابی قسمت خود Visual Studio حالا Visual Studio Rider فرق نکنه یا ابی اندا که package manage console خواهم package خواهد کم یا اصلا خود پروژه خواه و اندا راحت در وی اندات manage NuGet package در وی اندا package خواه اضافه کم و install کم و هست کم و اندا سه طبقه browse package ها هشت که می‌نویسیم install package خواه که. Package xwe neskirî nîşan dide. Ortê update ki her package ki من نصب کردم شکم بینم update ویه نسخه update یاتیه ویانده شکم در واقع تغییر بدم. هر package ی که پیدا کنم، package پیدا کنم، اول بعد install داخلم install دوا. اوی اندازه گفتم description خانه version ی مشخصه که نیسته، چه مجوزه، چه تاریخه و تو حیات خود سایت NuGet، در واقع NuGet در واقع چقدر دانلود یا فلان و تشتانجی در واقع مشخصات بی اندازه نیستم. اندازه تیکه نشان دادم. آن اندازه نشان دادم. مثلا و 4 میلیون یا دانلود کنه، یا ویزی 4 میلیون مثلا دانلود کنه و اندازه نشان دادن. مثلا package استفاده کنم که دانلود کیمه شاید مثلا شاید ترجیح بدی استفاده نکنه. اصلا پس هم در مورد NuGet گپ کنیم، انشالله که و مفیده. پس من گفتم package NuGet در واقع لازم است که من بزن کدا که نصب بکنیم.